رب العالمين يحب المسلم القوي، العبد القوي، مش العبد الذليل اللي يطلب. تو كان مدلك كان هذايا تو تعمل هكايا يدك. احنا هذو بعد الثورة خلونا نطلبوا. كل الحكومات ارهابيه، خلينا نقول لك سامحني. السي البحري مقدر الكلام اللي تقول فيه ولا؟ من فضلك عايشك. اي. انا مش هذاك تحكي معاه، عايشك. نعطيك توضيح. هو دمار الدوله، هو دمار الاقتصاد، هو انه تكميم الافواه، هو مضرة البلاد. وزين السلاح الدوله. خلينا نكلمك عايشك. احنا تم حاجة اخرى باش نلاحظها لك هذيك. بالنسبة لنا هذوما اللي راكبين الانتخابات يقولوا النهضة عندها 1,7 مليون والدين ذا، مناش هذوما؟ هذوما لانه هما ادخلوا الوظيفة العمومية تقريبا 220 ألف، وهما عندهم المعتمدين ويضخوا في الاموال، ولهذا وقت يجوا هما في الانتخابات شكون يخدم فيهم؟ هو ثم تحب نعطيك بالصحيح. انت صريح. يا خويا هذايا الدستور يبلوه يشربوا ماء. كيفاه؟ تعرفش علاش؟ نقول لك علاش. يرجعونا للدستور نتاع سي بن علي ونتاع النظامين السابقين، ينحوا لنا الدكتاتوريه. الزين شنو الحاجات اللي خلاهم مدى الحياة وما يتحكمش هو اهل، ويخلونا دستورنا باش يخلونا 5 سنين اخرين في القوانين تو ولا 10 سنين وهما يسطرونا في القوانين. هذه هاي نخدموا احنا مكبلين العمل من كل جهة وكل جهه. خلينا نكلمك عايش. كيفاش احنا 60 سنة واحنا نتعاملوا بقوانين انها ذات بال الدوله. اندرا بورقيبة اللي صنع التغيير هنا في تونس والعلم والتعليم وكذا، والزين بن علي مهما كان عندنا ديكتاتور نحطوه زين عنده عائلة مالكه تقريبا 100 واحد هم عائله. احنا توا عندنا مساسيس 217، هذوما عندهم تقريبا 10,000 في جرتهم. كان كل واحد يعطوه رخصه نتاع قهوة و restaurant وهنشير، البلاد مشات في بحر. نجيب دزيري، هذا خطاب جزء من الموجود. تونس فقدت يعني البوصله. شنو؟ وعلى الدنيا السلام. الناس ما في حكاية مانيش فاهمه اخي، بالحق بريرك علينا. اي، شنو المشكل؟ شيء تقارن في تقرير ترامب وما ادراك بحر جلاس. كيفاه؟ شيء نحن وين واقف معناتها عندي بنسمع في حتى شيء. السيد هذا احببت بكرات في التاريخ وضع بصمته لم قدام النايب انت في النواب المؤسسين. عندي ثمانية نواب، كنت باش نوصل بال 20. نسمع. ثمانية نواب كان باش يوصل ل 20، ويقول انه علاقاته متطورة مع النهضه. انت عندك على النهضه تسمع. النهضه، تفضل يا سيدي خويا، النهضة كان تنكر الي بحر جلاسي. ها هو سيدي النهضه، شد يا كاميرا. ايش عندك في التصاور؟ اسمعني، هذوما وقت جبت 2000 مليار فوركس اتفاق مع حركة النهضة واستقبلهم راشد الغنوشي وبعثنا حافظ البنك المركزي. ما لا في الاتحاد قوه، تفضل. أيوه. ورينا الصور، ورينا الصور. الصور، تفرج يا سيدي خويا، هذا كاتب الدولة المالية ولا. هاكم الكل مع النهضة حاطين يدين مع بعضكم. نتاعي هذوك. اقعد اقعد اقعد، ما يصير شيء. النهضة نتاعك انت. يسكت، قلت لك نتاع الناس هذوك اللي جبتهم انا. كم نواب نتاعك؟ يا وذنيك الساعة بعدين. كم نواب كلها تقول فيها كاك كلمة عايزه. كيما تقول انت تو. اش تنجم تعمل؟ اش تعمل؟ يا سيدي البحر. تكلم. مش معقول. اسمع، على قد فمك تكلم، اتكلم يا ساري. فات. شيخ بوهالي. كنت نسلط فيك، انت مختل. يا بوهالي يا مختل. يا ساري كلب سوق. لا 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 لا. كلب كيف كنت، كلب كيف كنت ما يتقبلش قدامك، انت حشرة. لا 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 لا. لا لا لا. يا ولدي حشرة قدامي. يا سي البحر. تجابني مع السياسي ولا جابني مع واحد فاسد حشرة؟ يا سي البحر، لا لا، سامح. سامح، شنو هذا؟ جابني فاسد هذايا كل شيء. يا نجيب، يا نجيب، يا نجيب، تفضل تفضل تفضل. لا لا. تتكلم كان لسانك كان جيت نقصه لك، كان تكلمت فيها. المناقصه. يا نجيب، رازتك عليه. فاسد عقلا ودين. شنو احترازاتك عليه؟ معناتها انا في اللي سمعته ماضي على الوقت. اي. ماضي على الوقت. يبقى نخرج كان ماذا الوقت. بعد. يا انت ملحد فاسد. يا سي بحري بعد. احترم نفسك يا شعب تونس. بشوية يا ولدي. يا ولدي ملحد فاسد. شنو معناتها ملحد؟ انت لا ما تمنش قدامك واحدة متدينه وعامله خمار تعمل لي انا ميهك. شكونك انت؟ انت حثاله باش تتكلم على الاسلام انت؟ من احنا انت؟ مسلمين تونس، من انا تونسي ومسلم وعربي ونفتخر باسمي. مش نفتخر فيك انت. يا بوهالي. يدافع عني. يا ولدي بالنسبة ترشحت للرئاسة رغم انفك، وباش نترشح للرئاسة وباش نشيك الكلب تخدم عندي انت. انت تشريني. كلب عندي. لا. انت لا. باش نفشخ قدام الناس تو. انت تنجم. قدام الناس. لا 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 لا. يعني الحوار الوطني اللي اعطت ما حكومة نحضرش. المهدي جمعه. حمار وطني هذاك ما نحضروش. وقتها النواب نتاعك عندك ولا هربوا عليك؟ لا، شريهم شو اسمه العربي نصر. اما لا بابا خويا، انا راس الغنوش تقابلت انا وياه وبشير بن حسن. طبعا فينا ولا وين عندك؟ هو سيدي خويا، شبيك؟ اي، وش دخل ترى؟ استنى خلينا شنو تفضل. وري الكاميرا، هاتي يا الكاميرا، كاميرا هاتي غادي الكاميرا ولا لا؟ الصور. بربي يقعد، تفضل. انت تقول ما تحقر، هاو راجل يقابل في قيادات البلاد. انا نقابل شكون هم مش ما يقابلونيش. باهي، واصل، إيه. تيبي طلب منهم شنو هكا هما عيطوا بدهم لك. شكون هو يعيطوا لي باش ترضى شنو؟ شنو ترضى يوم شنو؟ الكل بيع وشراء، يعيطوا لي باش يتفقوا معايا. باش يتفقوا معك مثلا. ما اعطيك هذا. ماك مسؤول في كلامك، راه شوية مسؤول في مسؤول. كلامك. اخي انت مالا مسؤول. اي voilà، باش تعرف خاطر هذوما يا الناس سيدي تسمع. خويا ما يكذبوا. باهي، هذه تفضل. تصويره الله اعلم باش تحكيوا انت والبشير بن حسن شنو؟ وشكون بشير اخر بن هذيك؟ حسن ومعايا راشد الغنوشي. باه، في مقر النهضة في هذا. مقر النهضه. سنة كم هذه؟ نعم. وقتاش، عام قداش؟ وقت اتفقنا على اساس انه سي الحامدي 27 اللي عنده يلزم انه نحيهم لوان. هذا شكون بيطالب من شكون؟ بيطلب من راشد الغنوشي. عام قداه هذا؟ بعد شهرين من الانتخابات. عيط لك راجل غنوشي قال لك عاوننا باش شنو؟ عيط لي 18 مرة بطلب منه شنو؟ هكا؟ إيه نعم سيدي. باهي، هذا مطلب الاولاني اللي مطلب قلت لي. على اساس انه يلزمني هذاك اسمه اللي ما وراء البحار الهاشمي الحامدي. نحيوا له الكتلة نتاعو. الريح يتكلفنا حاله أربعة وأنا قنعت أربعة تبع فيا بعد تالي ما تفاهمناش أنا وريحي نحيت له الأربعة اللي عنده بالنسبة لي. ولهذا حين ذلك أنه ما اتفقناش برشا حاجات، هذا السبب اللي خلاني ولوا عيطوا لسي العربي نصرة واتفقوا معاه، ما عابش اتفق معاه ولا خذاه المجموعة. يعني تلك العمليات كانت بالتنسيق مع النهضة اللي عملتوها تاع شراء النواب. شنو هو نهضة؟ نقول لك راس الغنوش تقول لي نهضة، المعلم الباب نتاعهم الكبير. باهي. شنو؟ باهي، بربي بهدوء هدوء ارجوك نجيب، بهدوء بهدوء. باهي، الكلام اللي يقول فيه خويا العزيز هذا انت تحتقر في الادوار. نجاوبك على كل سؤال. يا سي البحري، لا لا لا، voilà، بالهدوء بهدوء بهدوء. هذا يقول لك يا نجيب استاذ نجيب، هذا يقول لك بالصور ها هو انت تسخر. هذا راشد غنوشي زعيم حركة النهضه، مهندس رئيسي مهندس السياسة في تونس، عنده دبر راس قداه استقبلوا من مرة بكذا، ها وجالس معاه ويحكي ويناقش ووفود وكذا ماشي جاي، اعطاه من وقته، اعطاه من وقته. راشد غنوشي قعد معاك، انت جلست معاك، عملت معاه السياسة. في فايده باش ما فيش فايده. جاوب. كان في، اسمعني، كان فيك حاجة يقعد معاك، ما فيش حاجة ما يقعدش معاك. OK، كيف تجيب بهدوء؟ يلا. بهدوء. باه، بهدوء يزيني من يا شعب التونسي. باه. بهدوء الشعب التونسي. يا سيدي بحري خليك يجاوب. يا شعب التونسي، ترامب. خليك من ترامب يا ولدي، خليك على حاجة تونس. باش نحكي لك. هاي ها. خليك امريكا كي تحب ترامب. البحر جلاس يجيب القنطرة من ليبيا. شنو وايطاليا. ما هو جهلك هذاك، خاطر انت تقولي من قنطرة من كل شيء، ثم دراسة عملتها المانيا وايطاليا، مو جهلك انت باش تعمل الدراسة. سي البحري بربي خليه. اسكت اسكت. شنو نقولوا؟ كذبتني امريكا، كذبتني ايطاليا. يا سي البحري، يا سي البحري، في عقلك يا نجيب، يا نجيب. دراسات، تدخل الجوجل تلقى دراسات. يا سي البحري. افهم تعلم شنو باهي سي البحري، ربي خليه باهي. بربي باش يعمل ماشي. يا سي البحري، انت احزاب عريقة ما وصلتش عملت 7 نواب في المجلس الوطني التاسيسي، عملها البحري جلاس. 8 ونجم نعمل 20. خليني يا سي البحري، حلل لي البعد هذا. اسمعني، ومع العلم ثم 25 كان نحب نعمل تو. باه، توا في المجلس النواب الحالي هذا بتاع الانتخابات. باه، احكي، رد عليه. يا عم تو مجلس النواب تمشي. هي الظاهرة هذه موجودة يا نجيب، يا نجيب، حلل لي الظاهره. اين النيابة العمومية من كل هذا؟ شي عندي 25 نائب، باش نحلل وين النيابة العمومية؟ يا ولد انت ايش داخلك بالنيابة؟ وتونس وين النيابة العمومية؟ وين باش نفشل قدام الناس تو؟ شي البوهالي هذا، شي البوهالي هذا يقول لك عندي 25 نائب شريم تو. ما قلت لكش نشريهم. شي بعث لك انت. ما قلتش نسمع. من انتم؟ اقعد يا فاسد عقلا ودين. اسمع. يا بوالي يا بوالي يا بوالي. اسمعني، نضربوا بالكاس اللي قدامك. لا لا، الكاس لا، الكاس لا، الكاس لا، الكاس لا، الكاس لا. يا سي الفاسد عقلا ودين، تكلم بشوية بشوية بشويه. حلل. يتكلم المنطق نتاعو هذا. ربي خلينا نسمع الحكاية. خليك نيابة عموميه ولا كذا، الراجل يقول لك انا التقي مع قيادات سياسية. اخي يلتقي عند 4 فرنك، يا جماعة السياسية طلبوا صوار. اي، حلل لي هكا، حلل هكا بربي يا سي البحري، حلل هكا. الوحيد المول في حزبي وحدي، انا الوحيد. تفضل. باهي، المشكلة في البحري جلاسي والمشكلة في الناس اللي جات معاه والناس تلتقي معاه وتناقش معاه، قال لك. فما حاجة اسمها البحر الجلاسي اصلا. يا ولدي بربي يزيد ناقش في العمق، ناقش في العمق. السقوط في العدميه. لك والديك. يا سي البحر، يا سي البحر. لك باباك ولا امك. دقيقة، دقيقة، يا جديد. شديت بحر جلاس الحثاله هذا. دقيقة باهي، احكي. عجبتش هذايا. احكي بربي، احكي. تلحق يا راهم مصفين. يزيد يا ولدي باهي. يخزر البيع ربي هذا سي، صدقني. يا سي البحر يهديك، يا سي البحر. جايب لي حثاله تو باش. يا سي البحر يهديك، يا سي. جبت لي سياسي، جبت لي راشد الغنوشي، جبت لي البشبوش، جبت لي جايب لي حثاله. تفضل. سقوط في العدميه والخبل والجنون. الوضع كله هكا، انت تقدر ان الوضع كله هكا في البلاد راهو. السقوط في العدميه والخبل والجنون. تفضل. السيد هذا انا احكي لي على الظاهرة السياسية في البلاد هذه. استغربت، متصور ما كنتش نتصور معناتها اللي بحالك. كان اسم نقول لك حاجة اخرى وتتصورها. شنو هي؟ كمل قول لي. تكلب تهبل ضربه واحدة. مش عندك اتفاقات اخرى مع اسكت بشوية. باهي، مع غير النهضة باش ما نقولكش. يا ودي بشوية يا سي برهان. مع ناس اخرين. يا ودي بشوية يا سي برهان. تفضل. خلي يزيد يهبل اكثر من كل شيء. تفضل، اش عندك؟ بالنسبة لي مشيت لايطاليا وقابلت الحكومة الايطالية وهزيت محامي معايا ويصنت فيا ونجموا يعرفوه المحامين، سي ابو بكر فرحاتي، وخلصت 12000 دينار على اساس باش ياخذوا لي وعد خاطر كل شيء. وشكون قابلت في الحكومة الايطالية؟ قابلت الحكومة الايطالية، قابلت المديرة العامة للسجون، وقابلت في وزارة العدل المسؤول على العلاقات الخارجية وعلى الهجرة. واتفقوا معايا، قالوا لي تجي. شنو هو الاتفاق؟ ثم عندنا 3048 سجين محكومين من عام حتى ل 20 سنة. نكلمك عايشك. اللي احنا نعملوا سجون offshore في تونس تبع فيها، ويرجعونا تلك المساجين في تونس هنا، ويعطونا مصانع، ويعطونا هما غاديك يخلصوا في 9000 دينار على الفرد. احنا اتفقنا على 4500 دينار شهريا من اجل البحري. بس شنو تفاوض معاهم؟ نكلمك عايشك. انا رئيس حزب مشيت وحدي. رئيس حزب وحدي مشيت لي وحدي. ولهذا قالوا لي تجيب لنا وقتها سي البحيري هو وزير عدل. مشيت لسي البحيري. مشيت مع زوز اثنين نواب. ايوه. مشيت مع رمضان الدغماني. مشيت مع بتاعك انت. اي وقتها حسني بدري، وحكينا في الموضوع. هبطنا في l'ascenseur مع بعضنا، قال لي باش نمشي للسي جبالي وتو غدوه نعطيك ال résultat. ما عطانيش. بعد جاوني هذوما نتاع الناس اللي هما اولادهم ماتوا في البحر وماتوا في كل شيء. عندي معناها نتصورهم الكل عندي تبع فيا. ولهذا وقت اللي جاوني عملت لهم جمعية في الحفصية وكل شيء، ولو عندهم صفة. جاوني مشاو داروا منها، بعثتهم انا قلت لهم منكم راشد الغنوشي. مشاو له تقريبا 400، اللي هاز l'essence واللي هاز الحجر واللي هاز سكينة، وكل واحد شنو هو نوعه، وبراكوا حركة النهضة بكلها. داموا على راشد الغنوشي البيروه وسركلوا كل شيء وحصروه تقريبا 20 بشر في البيروه. ولهذا قالوا له اما تعطي البحر جلاسي تفويض من طرف وزارة العدل، sinon انه ما نجم سايبين. نكلمك عايشك. سي حمد الجبالي. لا حكومة نور الدين الحين وزير عدل. خلينا نكلمك يا هديك، خلينا نكلمك. ولهذا مشوا له غاديكا. انا هو طلب منه سي راشد الغنوشي يبكي ويتشلحط لي انا صاحب الفضل لي باش بقى حي هذاك هو ولا النهضة نتاعو بكل العمارة كاملة. ومشيت انا اللي انقذته ودخلت وخرجتهم المجموع قاعدين قدام الباب، ودخل هو ودخلت له خاصة باش يموت ضربه واحدة. يا سي البحري ربي تحكي بالجد. خلي يكذبني يا سي. تو تحكي بالجد في الحكاية. ما نكذب عليك انا، خلي يكذبني. ها يا راشد الغنوشي كانك عندك ريحه رجوليه. لا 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 مش مصطلحات هذه، ارجوك. لا لا ارجوك مصطلحات هذه. راشد الغنوشي يقول يكذبني. لا لا بس خلينا نتكلم عايشك، خلينا نتكلم ونجيبهم لك في بلاتور هنا. هذوما نتاع الجمعية اللي نجيبهم لك، الرؤساء نتاع الجمعية نجيبهم لك. ولهذا طلب مني قال لي خويا نوصل اتفاق معاهم. اش عمل الوقت اللي دخلت؟ تو انا منعته منهم وهم قاعدين في الباب البرة تقريبا 200 واحد وكل شيء وستة شادين الباب. بعد تالي طلع حكاية حطك الكبوس وعمل لك زوان، قال لي ما نحبش نرى وجوههم. ابقى منعته منهم وطلعته باش منعته منهم، هبط في l'ascenseur. بعد تالي دخلنا مع المدير المكتب نتاعو، معاهم محاميه، واخترنا من 4 نساء و4 واحد، واتفقوا كل شيء، لكن كان في الريح. خذيت تفويض من العدل وما حبوش يعملوا. خلينا نكبر كلمة. سياسيين اخرين ما تعملش مع سياسيين اخرين à part النهضة والغنوشي. يجي وقتهم مش وقتهم تو. يعني انت ما لقيتي في وقتها علاقاتك اللي كانت متطورة حتى لتوا ايش فيك نجيب. علاش نسب فيهم انهم ما يتكلموش؟ تعليق الاخير. تعليق اخير. تسمع فيا؟ بربي في الهدوء، بربي تعليق اخير. خلينا نسمعوا في الهدوء. ما يتكلموش خاطر علاش كل واحد عنده اوراق. اسمه الاخر جبالي باش نطيحوه، اتفقت على شنو جبالي باش تطيحوه؟ امال شبيه؟ شكون اللي حب يطيحه؟ تاع راشد غنوشي، خاطر هذاك ساحلي وهذوما مو سواحليه. علي حكاوا معاك في معايا الحكاية انا هذه. معاك انت. في الاقل بربي خلينا نفهم الحكاية هذه، راهو تصريحات انت ماني صرحت فيها في اسمعني. لا لا عودها، لا في تونسنا خلينا نفهمها مصرحت توا. لا لا بها خليك أنا. من تونسنا، انت الغنوشي عيط لك باش تكمبس معاه على تطيح الجبالي؟ شكون مال شنو؟ كيفاه؟ يا أخي بلاش الجبالي صيغة. وقت مشى اسمه. وانت فاش باش تفيد في تطيح الجبالي؟ يا ودي بشوية بشوية شوية، انا كي يتهردوا في بعضهم هما نربح انا. لا كي تكسر عندك ناظر بحتاج. امكانيات، يعيط لك باش تعاون، وش عندك امكانيات انت باش عندي تعاون؟ امكانيات انت ما تعرفش. على بالنسبة للجبال انا عندي والحكومة. امكانيات اللي ما رهيبة، ما نتصورش فيها عقل وفي كل شيء وفي خيوطي وفي كل جهة وكل جهة، ومانيش عميل. ولهذا سي جبالي مشى للسعودية وقتها واتفق مع ليلى بن علي، واتفق مع اسمه وقتها بندر بن سلطان، واتفق مع اسمه نتاعنا بن علي وليلى، على اساس انه جميع الشركات المصادرة انه يبعثوا سي نتاع البحيرة هذايا الشيخ كامل وقتها جا هنا باش يبيعوها له ب 1200 مليار وهي تعمل 6000 مليار، تبع فيها ولا. ولهذا عيط لي سي رشوده، فهمتني ولا؟ قال يا سي بحري راهو هذايا ساحلي واحنا كيما واحد، وراهو بعد قتلان شكري بالعيد راهو هكا قال لك هذا ساحلي. تي بعد شكري موقف تهموني بقتلان شكري بالعيد، ايش بيك انت؟ يا سي البحري راهو يا ودي كلام تهموني واحد، راهو بقتلان كذا. شكري بالعيد، يعني راهو إيش بيك؟ يشكيو بيك، قادر تثبت الحكاية هذه يا أنت؟ ودي تهموني انا مش اخي ما بحثتش انا في التحقيق 13. خليك من شكري بالعيد على التصريحات السياسية هذه. انا نقول لك إيش تصريحات الواحد. مشيت بحثت انا شنو انك تقول غنوشي يقول لي اني باش ما نحيو قلتلكش حمادي شكري الجبالي. بالعيد، ايش بيه عيب؟ خلي يكذب هو. ايش بيك يا ولدي يرحم والديك؟ واضح هي. يا شوية خلينا نكمل لك. أي، لا، لا، لا باش كمل. تفهمني هكا. لا، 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 بس باش بشوية. نخدموا، باش نخدموا، بعد والله، ثمانية باش نواب وكل شيء مشوا له، وعندنا بثلاثة وزارات، وعندنا بعد تالي بسفارات، بعد تالي لعب بينا. وهكا هو.